السلام عليكم التلاميذ، مرحبا بكم مرة أخرى. دونك نمشيو دابا لأش المعادلة l'équation numéro 2. Donc on a ici ln سميها l'équation 2 ln de x plus ln de x plus 2 est égal 0. Donc غنعطيكم واحد devoir. حاولوا تلقاو ليا او احنا قلنا اول حاجه كنلقاو مجموعه التعريف دومين دو ديفينيسيون. دونك عطيتو لكم نتوما كوم دوفوار على شكل دوفوار باش تحركوا نتوما السير متفقين. دونك اونتر بارونتيز. دونك دابا انا نمشي نحدد ليكواسيون، ولكن قبل نعاود نذكر حاولوا تلقاو مجموعه التعريف. حنا كنديروا مجموعه التعريف دومين دو ديفينيسيون et après عاد باش كنحلو ليكواسيون ça marche. دونك باش نحل هاد ليكواسيون هادي، دونك ديما شوف ديما في الماتش اول حاجه كنلاحظ عاد باش كنمشي للعمليه. لاحظ معايا عندي ln دو x بلس ln دو x بلس 2 ça marche. دونك هاد العلاقه هاد الغولاسيون فين كتفكركم في هاد العلاقه هادي ça marche. دونك إلا كانت عندي ln de A plus ln de B est égal combien? Est égal ln de A fois B. Ça marche. Donc ما كنكتبش fois directement. Donc ici عندي ln de x plus ln de x plus 2. Donc غنطبق هاد العلاقة هادي باش نوصل ln ديال ln de A plus ln de B était équivalent que A est égal B. Est-ce que vous avez compris? Très bien. Donc العلاقة اللي غنطبق هنا هذه هي بروميير غولاسيون اللي غنطبق، والغولاسيون اللي عندي دونك توجور فيما كيبان ليا الزيرو اوتوماتيكمون كنتفكر هاد العلاقة هذه ln ديال 1 est égal 0. متفقين؟ كلير؟ دونك هاد الحويجات اللي كتبت هما اللي غادي نطبق هنا. دونك اول حاجه لاحظ معايا وغادي ايسي. اول حاجه غنحاول هاد الزيرو نغومبلاسيه باش بالالين ديال ديال واحد. متفقين؟ دونك ايكيفالون كو ln de x plus ln de x plus 2 est égal combien? Est égal ln de 1. Tout simplement. Maintenant, on va faire quoi? نحول هاد ln de x plus 1 ln de x plus ln de x plus 2 على هاد الشكل. دونك لاحظ معايا هاد الشيء في الوسط. إلا كانت عندي ln de x plus ln de x plus 2 est égal combien? دونك غنطبق هاد العلاقة هادي ça marche. دونك هي ln de x multiplié par ln de x. علاش درت الاقواس؟ باسكو عندنا دو تيرم هنا، الا ما درتش الاقواس دونك غيكون واحد المشكل. متفقين؟ تري بيان. دونك انا باش غنغومبلاسي ln de x plus ln de x plus 2 بهاد ليكسبرسيون هادي ça marche. دونك est égal ln de x multiplié par ln de x multiplié par x plus 2 multiplié est égal ln de 1. Voilà. Donc انا وصلت لهاد العلاقه هذه اللي هي ln de 1 est égal ln de b implique que ln a est égal b tout simplement. Donc غنحاول نطبق هاد العلاقه هذه. دونك هذيك ما بداخل ln كيمشي ln كنسامبليفي وكتبقى x multiplié par x plus 2 est égal 1. وكنحل هاد المعادله. متفقين؟ دونك maintenant غنديفلوبي x multiplié facteur de x plus 2. Donc est égal combien? x fois x c'est x au carré, x fois 2 c'est 2x égale 1. Donc انا قلنا توجور الى بانت لي x au carré ça veut dire ما غنخدمش هذيك جيب الطرف الاخر عاود الضرب كيولي قسمه اكسيتيرا. ملي كيبان لي الاو كاري سيتادير كوا غنمشي نخدم الدلتا
ça marche. Donc هاد موان هاد ان مبسطاني غنحاول نديها للطرف الاخر équivalent que x au carré plus 2x moins 1 est égal 0 وكنطبق دلتا tout simplement ça marche. donc غتعطيني اش donc delta est égal b au carré moins 4 ac وباش نمشي بشويه وما نغلطش غنحط اشحال كتساوي et b égale combien et c égale combien. donc a اشنو قلنا ديما a هي اللي كتكون لاصقه في اش في x au carré شحال هي واحد. donc غنحاول نغومبلاسي a par 1. b فين كتكون b توجور b هي اللي كتكون لاصقه في x. donc شنو لاصق في x هنا 2 ça marche. donc غنكتب écrit هنا 2. troisième étape غنمشي اش عندي سي. دونك ديما توجور قلنا سي هي اللي ما كتكونش لاصقه فيها اش ما كتكونش لاصقه فيها اكس. فين هي هنا فين هو التيرم اللي ما فيهش اكس هو موان زي بطبيعه الحال سا مارش. دونك غنحط 1 ولكن فيت اتونسيون غنهزو بالاشاره ديالو لو سين ديالو اللي هي موان اون رومبلاسي. دونك دلتا est égal b au carré ici 2 au carré moins 4 multiplié par a c'est 1 multiplié par c, c'est combien? C'est 1. Très bien. donc غنحاول نكمل نحاول تنوطيو هادشي هذا لانه مهم. دونك كنتمنى نكون وصلت لكم الفكره. حاولوا تعاودوا هادشي مرارا وتكرارا تتشدوا. donc delta est égal 2 au carré c'est 4 moins h 4 fois 1 هي 4 4 fois 1 c'est 4 ça marche. donc شنو غتعطيني هنا donc هنا pardon هنا moins 1 attention. donc هنا regardez ما درت والو هنا عندي الموان 1 remplacé c moins 1. donc delta est égal 2 au carré c'est 4 le moins multiplié par le moins c'est plus 4 fois 1 c'est 4 ça marche. 4 plus 4 c'est 8 ici. donc لاحظوا معايا هنا delta supérieur à 0. donc il y a deux solutions. donc il y a deux solutions للمعادله حلين هما. donc هي x1 est égal moins b racine de delta divisé par 2a et x2 est égal moins b في بلاصة الموان كندير plus racine de delta divisé par 2a. donc x1 est égal b شحال هي donc b c'est 2 donc moins 2 plus racine de delta c'est combien c'est 8 divisé par 2 multiplié par 1 ça marche parce que a est égal 1. x2 est égal moins 2 plus racine de 8 divisé par 2 multiplié par 1 ça marche. donc alors x1 est égal moins 2 moins لاحظوا معايا racine de 8 إلا حسبتوها بكالكول calculatrice غتعطيكم 2 racine 2 ça marche. donc انا غنوضح لكم regardez ici هنا شنو عندي racine de 8 normalement racine de 8 شحال هي 8 شي حاجه نضربها في شي حاجه تعطيني 8 هي 4 multiplié par 2 ça marche. donc غتعطيني 4 multiplié par 2 est égal 2 racine de quoi racine de 2 ça marche. donc نتوما حسبوها بكالكول باش ما تصدوش راسكم. donc غنرomplacer racine de 8 par quoi par 2 racine de 2 divisé par 2 parce que 2 fois 2 c'est 2. x2 est égal moins 2 plus racine de 8 c'est 2 racine 8 divisé par quoi par 2 fois 1 c'est 2. donc هي x1 est égal لاحظوا معايا إلا فرقت المقام هي moins 2 divisé par 2 moins quoi moins 2 racine 2 divisé par 2. ici la même chose moins 2 divisé par 2
plus 2 racine 2 divisé par quoi? Par 2. Donc, on simplifie 2 مع 2, ça donne quoi? Ça donne moins 1. On simplifie 2 مع 2, on moins racine de 2. Ça marche. Ici, on simplifie 2 مع 2 est égal moins 1. On simplifie ici 2 مع 2, ça donne plus racine de 2. Donc, هاد الحلول اللي لقيت هما لي راسين ديال ليكواسيون. دونك غنحاول نكتب هنا. دونك شنو غنقول؟ دونك finalement S est égal combien? Est égal هادو اللي لقيت x1 اللي هو moins 1 moins racine de 2 virgule quoi? Virgule moins 1 plus racine de 2. وانا لقيت solution ولا حليت هذيك ليكواسيون اللي عندي. دونك كنتمنى نكون وصلت لكم الفكره. حاولوا تراجعوا هادشي هذا عاود مرارا وتكرارا. لي زيكواسيون ولاو كيتحطوا بزاف في الامتحان الوطني عاد باش غنشوفوا لي تيت دي فونكسيون ديال الالين دراسه داله. دونك معليا غير نحبس الفيديو. بون كوراج. ولا عجبكم الفيديو بطبيعه الحال ديروا جيم وبارطاجيو مع صحابكم. في امان الله.